Bonsoir tout le monde. Alors nous continuons dans cette capsule, la deuxième partie de l'étude du roman Le dernier jour d'un condamné. إذن أعزائي الطلبة عزيزتي الطالبات إذن في هذه الكابسول غادي نشوفوا les personnages. Alors الشخصيات. Premièrement, on va parler du condamné. Le condamné. On ne sait pas quel crime il a commis. إذن هذا المحكوم عليه بالإعدام ما عندنا حتى شي علم بنوعية الجرم اللي قام به. إذن غير معروف في الرواية. إذن هذا شيء مهم. Il n'est pas perçu comme un monstre. يعني لا ينظر إليه il n'est pas perçu comme un monstre. لا ينظر إليه كوحش. إذن المونستر هو الوحش. Il vit atrocement l'attente de son exécution. يعني يعيش في رعب وخوف وقلق atrocement l'attente الانتظار الوقت ديال الإعدام ديالو l'attente de son exécution. Il est jeune, sain et fort. Le condamné فهو شاب, il est jeune, sain, يتمتع بصحة جيدة وقوي et fort. Il a une bonne éducation. يعني هاد المجرم يتمتع بتربية حسنة. إذن هنا تناقض. il a une bonne éducation. إذن إلا كان هذا الشخص عنده une bonne éducation أشنو هما الظروف اللي دفعته إلى ارتكاب واحد الجرم؟ إذن هذا تساؤل. Il aime sa fille Marie. إذن هذا الشخص متزوج وله بنت اسمتها Marie. Il est préoccupé pour son avenir. يعني عنده هم هاجس قلق تجاه يعني مستقبل هذه الفتاة الصغيرة ديالو اللي غادي نتعرفوا عليها. إذن هنا عزيزي الطالب واحد الشيء اللي هو مهم. قلنا بأن لو رومان لو ديرني جور دان كونداني سي ان رومان أتاز. وقلنا بأن فيكتور إيغو خلق لنا هذه الإستوار باش pour défendre pour abolir la peine de mort. يعني باش يحارب ويمحي عقوبة الإعدام. وقلنا بأن كل رومان أتاز أو أطروحة اللي هي يعني كتدافع على واحد لاتيز كتستعمل الأسلوب يعني الإقناع يعني دي زوتي أرغومونتاتيف. ومن خلال الشخصية ديالنا لو كونداني رغم أنه ارتكب إجرام أو جرم إلا أنه كيتمتع بشي صفات اللي كتخلي القارئ بعض الخطرات يعني حيران. وهذا هو الهدف أو القصد من فيكتور إيغو من خلال العرض ديالو للرواية. إذن جو ريبيت. لو كونداني on ne sait pas quel crime il a commis. ما عارفينش نوعية الإجرام اللي دار. Il n'est pas perçu comme un monstre. لا ينظر إليه كوحش. Il vit atrocement l'attente de son exécution. إذن واحد الإنسان متأثر وخايف الانتظار ديال أنه إمتى غادي يعدم. Il est jeune يعني مثل نقولوا أنه شاب يعني باقي الحياة قدامه. Il est sain يتمتع بصحة جيدة و il est fort وقوي. Il a une bonne éducation. وهذه الجملة هذه مهمة جدا. إذن كيف هذا الشخص اللي كيتمتع بهذه التربية أنه طاح في واحد المشكل أنه من خلاله ارتكب جرم. Il aime sa fille. C'est un père de famille. إذن رجل اللي عنده عائلة وعنده واحد البنت ماري اللي غادي نشوفوها وأنه رغم المشكل اللي كيعيش فيه والانتظارات ديال الموت اللي كتنتظروا إلا أنه عنده هاجس الخوف والقلق على المستقبل ديال البنت ديالو. Alors le deuxième personnage, bien évidemment, c'est Marie. C'est qui Marie? Marie, c'est la fille du condamné, il a 3 ans. إذن هي ابنة المحكوم عليه بالإعدام. وهي فتاة عندها 3 سنوات. إذن صغيرة جدا. Son père l'aime beaucoup. بطبيعة الحال هذه المسألة عرفناها منين درسنا الشخصية ديال لو كونداني. يعني الأب ديالها يحبها كثير. Elle ne reconnaît plus son père. يعني à l'âge de 3 ans يعني غادي نشوفوا من خلال الدراسة ديالنا ديال l'étude ديال لو dernier jour d'un condamné أن ماري غادي تجي تشوف الأب ديالها في السجن وما كتعرفوش. Il ne reconnaît plus son père. Tout simplement elle croit qu'il est mort. يعني كانت تعتقد
أن الأب ديالها قد توفي. D'autres personnages, la femme et la mère du condamné. Alors notez ici que la femme et la mère du condamné, elles ne sont pas décrites. Même elles ne sont pas décrites. ما عندنا عليهم حتى شي معلومة يعني معينة يعني ديتايي بالتدقيق شكون هي لا فام ديال لو كونداني شكون هي لا مير ديالو mais elles sont citées en référence à la souffrance. يعني Victor Hugo les a seulement citées يعني ذكرهم يعني ارتباط la souffrance يعني الآلام والمعاناة. C'est-à-dire la peine indirecte que l'on fait subir aux membres de la famille du condamné à mort. إذن هنا الأداة اللي من خلالها استعملنا كوم ريفيرونس اللي هو مرجع بالنسبة للكلام على لا فام et la mère du condamné ما هي إلا تلك la peine indirecte داك الآلام الغير المباشر que l'on fait subir اللي كان من خلاله يعني كيعانيوا منه les membres de la famille أفراد العائلة du condamné à mort. بطبيعة الحال فهذا شيء بديهي أن شخص من العائلة وخاصة متى يكون الأب أنه إذا كان لا قدر الله أن حكم عليه بالإعدام فبطبيعة الحال المأساة صبا يعني تحل على كل العائلة للحياة ديالها يعني كتغير يعني من الجذر من الأعماق. إذن هذا هو سي ان اوتي ارغيومونتاتيف إذن أداة حجاجية اللي غادي يستعمل فيكتور إيغو باش يعني pour abolir la peine de mort باش يحاول يزيل عقوبة الإعدام. Alors pour d'autres personnages, on va trouver les représentants de la société. إذا الممثلين ديال المجتمع. بطبيعة الحال لأن le condamné غادي يتعرض إلى محاكمة. Alors on trouve les juges القضاة, les magistrats اللي منهم المحامون, النيابة العامة وكل ما يتعلق بالمحكمة. Directeur de la prison اللي هو مدير السجن. غادي نوجدوا كذلك les geôliers. Les geôliers sont les gardiens de la prison. Il y a certains qui sont gentils avec le condamné. Notez bien, on a dit que le condamné a une bonne éducation. D'autres ne le sont pas. هنا بالنسبة لي جيولي اللي هما حراس ديال السجن يعني هاد الحراس منهم اللي هما لطيفين مع المجرم لو كونداني لأنه طبيعة الحال بين على حسن السيرة والسلوك يعني الجيد لأنه شخص طبيعة الحال كيتمتع بواحد اون بون ايديوكاسيون تربية اللي هي يعني إذن اون ايديوكاسيون اللي يعني ممتازة يعني إنسان تيبان بأنه مربي. ولكن هناك d'autres geôliers ne le sont pas يعني دائما كيتعاملوا مع les prisonniers surtout quand il s'agit vraiment ديال المجرمين اللي محكومين بعقوبة الإعدام. إذن هنا في هاد لي بيرسوناج سورتو في لي جيوليي أن لو كونداني استطاع بشخصيته أنه يكسب ولو لطف من طرف واحد الطرف من لي غارديان ديال لا بريزون. Alors parmi les personnages, on va trouver le prêtre. Le prêtre, il est détaché dans ses rencontres avec le condamné. إذن هنا le prêtre هو الراهب رجل دين. وغالبا هاد الشخصيه الدينيه كتكون بالنسبه في ليبوك يعني في فرنسا يعني ان لو كونداني ا مور ملي كتقرب لور ديال ليكزيكسيون ديالو كيصيفطوا ليه واحد الرهيب رجل دين اللي كيحاول ما يمكن يبقى كيهضر معاه باش يحاول يتوب ويحاول يعطيه بعض الاطمئنانات باش يتقبل ديك الموت. اذن هاد لو بريتر في لو رومان يعني لو كونداني qui n'a pas de nom ما عرفيش الاسم ديالو لا يحب هذا لو بريتر. علاش؟ parce que il dit de façon machinale ce qu'il dit habituellement au condamné. يعني هذا لو بريتر كيعاود جميع الجمل بواحد الطريقه اللي هي آلية لجميع المحكومين بالإعدام ما تيغير والو تقريبا نفس الكلمات اللي كيقول. وبطبيعة الحال on va trouver في les personnages la foule. إذن أشنا هي la foule؟ هي
يوم اللي كيوقع اعدام ديال ان كونداني، اذا هناك الناس كيجتمعوا. هاد لا فول il ne manifeste pas واحد لا سامباتي، ما كتبينش واحد التعاطف مع لو كريمينال. il est cruel يعني قاسيه، il est cruel. هاد لا فول elle assiste à une exécution capitale comme à un spectacle. يعني هاد الناس اللي غادي يحضروا الاعدام ديال واحد المجرم، يعني انهم كياخذوا الامر على انهم حاضرين لواحد سبيكتاكل، واحد المهرجان اللي غادي يمشيو يدوزوا فيه واحد الوقت. منهم ميم اللي كيشرب، منهم ميم اللي يجيب مع الماكله ديالو، منهم ميم اللي لابس احسن لباس ديالو باش يشوف ويتمتع بنوعيه القتل اللي غادي يتعرض لها المجرم. اذا هنا فيكتور هيغو مي شير زيليف بيبين لنا واحد الصوره ديال المجتمع، يعني اللي واخدها بواحد الصوره اللي هي صوره قاسيه، بدون ما يعرف الظروف اللي غادي يقدر يكون مر من هذاك لو كونداني اللي من خلال ديك الظروف انه ارتكب ديك الجريمه. اذا هنا اعزائي الطلبه، البلاصه او المكان اللي غادي يوقع فيه الاعدام اسميتها لا بلاس دو غريف. دونك لوندروا où l'exécution va avoir lieu c'est la place de grève. اذا نوتر كونداني غادي يعيش الحياه ديالو كما قلنا في الاول ديال 6 سيمين اون اتوندون ليكزيكسيون ديالو ما بين بيساتر، لا كونسيرجوري، لوتيل دو فيل و à la fin la place de grève. اذا هنا اعزائي الطلبه ما غاديش نطيل كذلك، تابعوا معايا يعني الدراسه ديال لا ترويزيام كابسول اللي من خلالها غادي نشوفوا لا ستركتور ديال لو رومون، ومن بعد غادي نشوفوا كذلك لي تيم. اذا portez-vous bien, bonne soirée et à bientôt.